آخری ڳالھ، صدقۃ الفطر کتنا ہے، کیں کوں ݙے سڳدوں اور کیندے اتے واجب ہے؟ فطرانہ امیر بندے دے اتے واجب ہے غریب کوں ݙیوݨا۔ فطرانے دا مقصد اے نہیں جو روزے دی کمی پیشی دور تھیسے۔ فطرانہ ہر صاحب حیثیت آدمی دے اتے غریب دی خدمت اور غریب دی عید بݨاوݨ واسطے اللہ نے مقرر کیتے۔ کیندے اتے واجب ہے؟ کیڑھا بندہ امیر ہے؟ جئیں بندے کنے 7.5 تولے سونا ہووے یا 52.5 تولے چاندی ہووے، اوندے اتے فطرانہ ݙیوݨ فرض ہے۔ اگر 7.5 تولے سونا کوئی نہیں، 52.5 تولے چاندی کوئی نہیں، ہک ݙو تولے سونا ہے، ہک ݙو تولے چاندی ہے، ول انہیں ݙوہیں دی قیمت اگر بݨ ویندی ہے 52.5 تولے چاندی دے برابر، ولا وی ݙیوݨ فرض ہے۔ اگر سونا اور چاندی نہ ہووے انسان کنے، ول تریجھی شے ہے 52.5 تولے چاندی دی قیمت دے برابر اگر تساں کنے نقدی ہے، ول وی تہاݙے اتے زکوٰۃ اور عشر اور فطرانہ فرض ہے۔ اگر نقدی اتنا کوئی نہیں، ول تساں کنے اگر کوئی دکان ہے یا تساں کنے کوئی پلاٹ ہے یا مال ڈھانڈا ہے، ایہو جا مال ڈھانڈا، ایہو جا پلاٹ، ایہو جئی دکان جیندے اندر سامان ویچݨ واسطے رکھیا ڳئے۔ مال ڈھانڈا اپݨے کھیر واسطے نہیں، ضرورت واسطے نہیں، پلاٹ اپݨی ضرورت واسطے نہیں، ویچݨ واسطے گھدی کھڑو، جانور ویچݨ تے کاروباری گھدی کھڑو، اگر اوندی قیمت 52.5 تولے چاندی دے برابر بݨ ویندی ہے، ول وی تہاݙے اتے فطرانہ ݙیوݨ فرض ہے۔ اور 52.5 تولے چاندی دی قیمت اڄ دے دور وچ 7 توں 8 لکھ روپیہ بݨدی پئی ہے۔ یعنی جئیں کنے اتنا پیسے ہن، او فطرانہ نہ ݙیسے، گناہگار تھیسے۔ باقی فطرانہ ہے کتنا؟ او ہے 2 کلو گندم یا اوندی قیمت کم از کم۔ اڄ دے دور وچ 250 روپیہ بݨدی پئی ہے، 4500 روپیہ گندم دے حساب دے نال 250 روپیہ فی کس فطرانہ ݙیوے۔ اور ݙیوو ای یکم رمضان کنوں، تاکہ جیں کوں ݙیندے پیو او اپݨا کجھ گزر بسر تاں کر سڳے۔ باقی ݙیوݨ کہیں کوں جائز ہے، کہیں کوں جائز کوئی نہیں۔ ایندے واسطے ہک اصول سمجھ گھنو، جئیں کنوں اساں ڄایوں، یعنی ابا اماں، انہیں کوں زکوٰۃ، عشر، فطرانہ ݙیوݨ جائز کوئی نہیں۔ جیڑھے اساں کنوں ڄائن، اولاد، اولاد دی اولاد، پوتریں دی اولاد، ایویں تلے ونڄو، انہیں کوں وی ݙیوݨ جائز کوئی نہیں۔ خاوند اپݨی بیوی کوں نہیں ݙے سڳدا، بیوی خاوند کوں نہیں ݙے سڳدی۔ اور امیر آدمی کوں نہیں سے ݙے سڳدے، سید کوں نہیں سے ݙے سڳدے۔ باقی بھرا غریب ہے، ݙے سڳدو، بھرا دی اولاد غریب ہے، ݙے سڳدو، بھیݨ غریب ہے، ݙے سڳدو، بھیݨ دی اولاد غریب ہے، ݙے سڳدو، چاچا، ماما، سوتر، ملیر، مسات غریب ہن، انہیں کوں ݙیوݨ سب توں افضل ہے۔ اور ݙوجھے نمبر تے اتے ساݙے دینی مدارس، جتھاں ساݙے تہاݙے ٻچے قرآن دی تعلیم حاصل کریندن۔ حضرت مولانا رحمت الرحمن درخواستی صاحب دا اے ادارہ، ول جامعہ شیخ درخواستی، ول سیدہ زینب للبنات، ول انہاں دا شاخاں، ہزاراں ٻال انہاں دے اندر پڑھدن، تہاݙے ساݙے ٻال پڑھدن، تہاݙے ساݙے غریبیں دے ٻال پڑھدن۔ انہاں دا علاج اتھائیں، انہاں دے عید دے کپڑے اتھائیں، انہاں دی روٹی اتھائیں، انہاں دے استاد دی تنخواہ اتھائیں، انہاں دا صفاں اتھائیں، انہاں دے بجلی دا بل اتھائیں۔ حکومت نہیں پورا کریندی۔ اے تساں اساں اپݨی زکوٰۃ، عشر اور فطرانے نال ادا کریسوں، ول اللہ پاک ایندے تے وی ساکوں ݙو اجر عطا کریسے، ہک فرض دی ادائیگی دا اور نمبر 2 دین دی شمع، دین دے ادارے کوں روشن اور ایں نور نال منور کرݨ دا اجر وی اللہ پاک ساکوں عطا فرمیسے۔ تہاݙا ساݙا ہک ہک مݨ، تہاݙا ساݙا ہک ہک 100 روپیہ، تہاݙا ساݙا ہک ہک 1000 روپیہ جیں ویلے مدرسے دے اندر آندے، ول مدرسے وچوں قرآن دے سینکڑاں سالانہ حافظ بݨدن، مدرسے وچوں علماء بݨدن، ایہے ونڄ تے اڳوں پڑھدن، ایہے ونڄ تے اڳوں پڑھیندن، ول انہیں دے شاگرد، تساں قبر دے مہمان ہوسو، اے تہاݙے ٻچے تہاݙے واسطے وی صدقہ جاریہ ہوسن، معاونین واسطے وی صدقہ جاریہ ہوسن، اساتذہ اور مہتممین واسطے وی صدقہ جاریہ ہوسن۔ ایں وجہ کنوں جیویں باقی معاملات دے اندر باقی کوں یاد کریندو، ایں موقع دے اتے دینی مدارس کوں ضرور یاد رکھیا کرو۔ اللہ تبارک و تعالیٰ میکوں اور تہاکوں ہیندے تے عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعواہم ان الحمد للہ رب العالمین۔